أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك من شر سمعي. أي الله بيشك میں تیری پناہ مانگتا ہوں کانوں کی شر سے. وَمِن شَرِّ بَصَرِ اور آنکھوں کی شر سے. وَمِن شَرِّ لِسَانِ اور زبان کی شر سے. وَمِن شَرِّ قَلْبِ اور دل کی شر سے. وَمِن شَرِّ مَنِيِّ اور شرمگاہ کے شر سے. آمین ثم آمین یا رب العالمین. اللهم إني أعوذ بك من شر سمعي. اے اللہ بے شک میں تیری پناہ مانگتا ہوں کانوں کے شر سے. وَمِن شَرِّ بَصَرِ اور آنکھوں کے شر سے. وَمِن شَرِّ لِسَانِ اور زبان کے شر سے. وَمِن شَرِّ قَلْبِ اور دل کے شر سے. وَمِن شَرِّ مَنِيِّ اور شرمگاہ کے شر سے. آمین ثم آمین یا رب العالمین. اللهم إني أعوذ بك من شر سمعي. اے اللہ بے شک میں تیری پناہ مانگتا ہوں کانوں کے شر سے. ومن شر بصري اور آنکھوں کے شر سے. وَمِن شَرِّ لِسَانِ اور زبان کے شر سے. وَمِن شَرِّ قَلْبِ اور دل کے شر سے. وَمِن شَرِّ مَنِيِّ اور شرمگاہ کے شر سے. آمین ثم آمین یا رب العالمین. اللهم إني أعوذ بك من شر سمعي. أي الله بے شک میں تیری پناہ مانگتا ہوں کانوں کے شر سے. ومن شر بصري اور آنکھوں کے شر سے. ومن شر لساني اور زبان کی شر سے. ومن شر قلبي اور دل کی شر سے. ومن شر مني اور شرمگاہ کی شر سے. آمین ثم آمین یا رب العالمین. اللهم إني أعوذ بك من شر سمعي. أي الله بے شک میں تیری پناہ مانگتا ہوں کانوں کی شر سے. ومن شر بصري اور آنکھوں کی شر سے. ومن شر لساني اور زبان کی شر سے. وَمِن شَرِّ قَلْبِ اور دل کے شر سے. وَمِن شَرِّ مَنِيِّ اور شرمگاہ کے شر سے. آمین ثم آمین یا رب العالمین. اللهم إني أعوذ بك من شر سمعي. اے اللہ بے شک میں تیری پناہ مانگتا ہوں کانوں کی شر سے.
ومن شر بصري، اور آنکھوں کے شر سے، ومن شر لسانی، اور زبان کے شر سے، ومن شر قلبی، اور دل کے شر سے، ومن شر منی، اور شرمگاہ کے شر سے. آمین ثم آمین یا رب العالمین.